السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اے ساݙی اڄ دی ویڈیو گاݙیاں دے تعمیرات دے جرمانیاں دے بارے وے، جیڑھے جرمانے آٹومیٹک کیمرے دی مدد نال آسن۔ تعمیرات دا جرمانہ کتنا ہے تے کتی ݙینھ دے بعد اے جرمانہ ڈبل تھیسی تے کیہو جہیں کیمرے ہوسن تعمیرات آلے۔ ویسے تاں عسکرا کیمرے ہی ایکوں کنٹرول کریسن، لیکن کجھ کیمرے مخصوص ہی ہن تعمیرات دے جرمانے کیتے۔ اے جیڑھی تصویر ݙیہدے پئے ہو، ایہو جہیں کیمرے پنسل آلے خاص کر تعمیرات کیتے ہن، جیڑھے آٹومیٹک جرمانہ کریسن۔ تے جرمانہ 100 ریال نے گھن تے 150 ریال تک ہے۔ اے جرمانہ 15 ݙینھ بعد ڈبل تھیا ویسی۔ 15 ݙینھ دے اندر اندر تعمیرات بݨوا گھنسو گاݙی دی تے جرمانہ ہی بھر ݙیسو، ولا اے جرمانہ کائنا ڈبل تھیسی، نہ ہی ٻیا آسی۔ جیندے ناں دے اتے ہی گاݙی ہوسی، آٹومیٹک تعمیرات آلا جرمانہ آ ویسے وے۔ گاݙی جیڑھے سڑک دے اتے چلسی، 100 ریال نے گھن تے 150 ریال تک اے جرمانہ وے تے ڈبل 15 ݙینھ دے بعد تھیسی۔ 1 اکتوبر آݙت آلے ݙیہاڑے کولو ایہو جہیں تعمیرات آلے جرمانے آٹومیٹک شروع تھی ویسنے۔ جیڑھے بھراویں دے گاݙیاں دے انشورنس تعمیرات کائنی بھری ہوئی، اپݨی بھر گھنو، نہ تاں جرمانے آوݨ شروع تھی ویسنے۔ ٹھیک ہے سنگت، اے ویڈیو پسند آوے تاں ہک لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔